بكم الناس الكل. نورتونا وشرفتونا. دونك جيتو على خاطر بيل. سي كوا بيل؟ برشا عباد جاو خاطر يعرفوا بيل، فرحانين اللي اول مره بيل في المهديه، دونك جاو باش يتفرجوا. وبرشا عباد جاو على خاطر سمعوا باللي بوبليسيتي على باج فيسبوك في الشارع بيل بيل كلمه قاعده تعاود مش عارفين شنو هي بيل. دونك اليوم باش نجاوبوكم على البوان دانتيروغاسيون تاعكم. BIL, c'est une conférence internationale. Ça a été en 2007 في كاليفورنيا. دخلت معناتها même pas عامين à peu près لتونس، سنة أول مرة في المهدية organisée par LG. Donc BIL, c'est vrai que c'est une conférence, mais le concept نتاعها est la non-conférence. باش تقولي فاش تحكي. Oui, c'est vrai. اش معناها؟ خاطر BIL est une conférence mais différente على les conférences الأخرين. Différente فاش؟ في بيل مثلا les intervenants بعد ما يكملوا يحكيو عندك vous avez totalement la liberté de poser vos questions, de se discuter، تعقبوا على كلامهم تناقشوا، مش كيما في لي كونفيرونس العاديين نجيو جوست نقعدوا نسمعوهم فاش يحكيو من بعد نهزوا روحنا وراهم. معناتها il ne s'agit pas de juste assister et regarder، لا عندك الحق تشارك. في بيل زاده نعمل بيل معناتها il regroupe plusieurs talents et profils de divers domaines. Des artistes, des scientifiques et même des hackers. BIL aussi est une conférence animée. تلقاو فيها plusieurs pauses musicaux, فيها des pauses café. Donc, إن شاء الله تكون عجبتكم BIL. مرحبا بكم une autre fois. Je passe le mot à notre président Naël. Amusez-vous bien. مرحبا بكم مرة أخرى. عسلامة الناس الكل، معكم نائل حاجي، président de l'association FGET. شنو هي FGET؟ Futur Gestionnaire et Économiste Tunisien. شنو هي FGET؟ الناس الكل معناها تعرفنا الحاجة الحمراء اللي ماشي نجريو كان بعض. dernièrement ولات الحاجة الزرقاء اللي ماشي نجريو بعض. دونك برشا يسألوا شنو هي FGET. En fait le concept هو بدا إن شاء الله عندنا توا حكاية عام وشوية، عام ونص. spécifiquement معناها بالضبط بدات في 21 février 2014. 15 événements في 10 شهور خدمه. سي با فاسيل كي معناها موين تاع ايفينمون ونص كل شهر، سي با فاسيل وطلبت برشا خدمه وبرشا تعب بربي تصفيق على ليكيب اللي معاك. دونك لي événements ou l'expérience فسرت لنا اللي il fallait prendre plusieurs décisions. باش وصلنا خدمنا 15 événements في 10 شهور، كانت فما معناها برشا ديسيزيون صعبة، مش ساهل باش انك تاخذ دي ديسيزيون معناها خاطر ماهيش تتعلق بانسان واحد برك، دي ديسيزيون تتعلق بعباد، مستقبل عباد، مستقبل ان جروب اون اسوسياسيون ومام مستقبل بلاد. علاش لا؟ خاطر احنا اسمنا فيتور جيستيونير ايكونوميست تونيزيان، نخدموا على غدو، مش قاعدين نخدموا على اليوم. دونك fallait prendre plusieurs décisions difficiles. بالنسبه لينا لا بريز دو ديسيزيون الناس الكل تقول لازمنا ناخذ لا بون ديسيزيون، لازمنا نعمل ديسيزيون صحيحه. بالنسبه لينا نشوف هذايا ايدي غلطه على الاخر. علاش؟ نهار اللي نعمل اون بون ديسيزيون شنو باش نتعلم منها؟ نتعلم منها حد شيء. ديما نو بارون يقولوا لنا راهو يلزمكم تتعلموا من الاكسبيريونس نتاعنا، يلزمكم تسمعوا هذاك وتسمعوا هذاك وتفرجوا في الفيلم هذاك، تاخذوا الاكسبيريونس من الفيلم هذاك واكسبيريونس من العبد هذاك ومن الحكايه هذيك من القصه هذيك. لا، اوكي صحيح نتعلموا منها شوي، مي مش كيما كي ناخذوا اون موفيز ديسيزيون. كي ناخذوا اون موفيز ديسيزيون وناكلوا منها كف، جو دي بيان كف، هذيك اللي نتعلموا منها. علاش؟ انا جي كومي اون ايرور، اذا كان عملتها غلطه صيت تعلمت منها. كي تمس النار تعرف شو معناها تحس بها، اما كي تقول لي نار تحرق مش كيف. كي تمسها تعرف، كي تاخذ دو موفيز ديسيزيون تتعلم نهار تولي تاخذ دو فغي و دو بون ديسيزيون. دونك جو فوا انا بالنسبه لي انا انه لا كلي pour la prise de bonnes décisions c'est la prise de mauvaises décisions. نغلطوا، لازمنا نغلطوا، نغلطوا le maximum de mauvaises décisions pour éviter une mauvaise décision.
خاطر باش يجي نهار وتاخذوا une bonne décision. Donc la clé la bonne décision c'est la mauvaise décision. مرحبا بكم الناس الكل. نائل حاجي ميرسي. نبداو البيم بتاعنا مالا. نبداو ان شاء الله مع مدام ايمان بالخوجه ديريكتريس دو سونتر دافير. ميرسي. مرحبا بكم الناس الكل. دونك فرحانه اليوم برشا راني معاكم في فيل مهديه. دونك باش نحكيو شويه كما قال نانيل دونك على بريز دو لا بون ديسيزيون. دونك كيف نجموش نحكيو على بريز دو لا بون ديسيزيون غير ما نسالو دونك دو كيسيون شكون ينجم ياخذ لا بون ديسيزيون كيفاش نجمو ناخذ لا بون ديسيزيون. دونك هوني باش نحكيو على ان نوفو دونك كونسيبت enfin c'est pas un nouveau mais un concept اللي هو d'actualité اللي هو le leadership. دونك صحيح كنا نحكيو على دي جيستيونير دي ماناجر نقراو في جيستيون نقولوا روحنا تيان فوالا نكملوا قرايتنا on a le profil d'être un bon gestionnaire ou un bon manager. C'est que on peut sincèrement donc prendre les bonnes décisions. Est-ce que cela est vrai? En fait, c'est quoi le leadership? Le leadership, c'est un terme anglais. Quand je joue face à l'eau, on a le leader ou quel métier. Donc, ma foi, c'est fine, donc c'est le bateau. Et le leader, c'est le chef du bateau. Donc, c'est fine. Donc, déjà, il y a tout un concept à définir. Donc, je vais le concept de leadership. Donc, c'est la capacité d'un individu donc, à conduire ou à mener donc, un ensemble d'individus vers l'atteinte donc, de certains objectifs. Donc, l'année marquée déjà un mission du leader par rapport à un groupe. Donc, un individu par rapport à un ensemble de groupes. C'est normal que je n'ai une décision. Décision indique ça va influencer un groupe, quel que soit par rapport à l'environnement en tant que personnel, à la professionnelle, à l'académique. Donc, l'année, c'est très important de faire la distinction entre la notion d'un gestionnaire et d'un leader. En fait, un bon gestionnaire peut être un leader, mais un gestionnaire, il n'a que les capacités donc, de gérer et d'administrer. Donc les deux termes, leader ou gestionnaire, ne sont pas forcément liés. Mais ce qu'on voit de nos jours, c'est que la notion donc, de leadership, elle est recherchée dans presque tous les domaines et on va voir ça donc, avec tous les intervenants de cet après-midi. Mais, je vais vous parler de leadership à la prise de décision par rapport à mon domaine qui est l'entrepreneuriat et la création d'entreprises. Donc, quand on parle de la notion d'entrepreneur, est-ce que tout le monde naît entrepreneur? Bien sûr que non. Allez, l'entrepreneur, c'est un individu qui a la capacité de gérer, de convaincre, donc de fédérer des actions avec un groupe, quels que soient des clients, des fournisseurs, des partenaires, etc. Donc, l'une des facettes d'un entrepreneur, c'est le leadership. Pour convaincre un client, on doit savoir comment le convaincre. Pour prendre une décision au sein de son entreprise, on doit savoir comment prendre les bonnes décisions. Donc, quand je marqué à la prise de décision, est-ce que c'est facile de prendre la bonne décision? Bien sûr que non. Allez, je crois souvent, je me dans des situations donc, inattendues, des situations. Donc, il travaille d'une façon méthodique. Donc, il est souvent, il veut être invulnérable. Donc, il veut paraître rigide. Il n'est pas vraiment averse au risque. Alors que quand je marqué un leader, marqué un sens d'inspirateur, de motivateur, quelqu'un qui commence par se changer lui-même pour influencer les autres à se changer aussi. Donc, il est créatif, donc il est visionnaire, c'est un agent de changement. Donc, visionnaire, c'est-à-dire visionnaire. Visionnaire, c'est-à-dire, il sait très bien quels sont les changements qu'il doit effectuer pour atteindre certains objectifs. Et bien sûr, pour effectuer des changements, il doit lui-même être un acteur de changement. Allez, il déjà un individu, donc, avec un groupe. Il va influencer un groupe. Donc, déjà, il doit entretenir une relation de confiance. Ce que ce n'est pas facile, surtout dans nos entreprises tunisiennes. Des étages. Ça attaque un employé, un chef de l'entreprise. Jamais un chef d'entreprise, les employés, en fait, mais jamais, mais le modèle classique,
Donc, les employés, les besoins, donc est-ce que كلهم يغزروا vers la même direction ou pas? Donc ça c'est très important. On essaie de définir les qualités d'un leader. Donc Nakao doit être dans l'écoute active. Il est un acteur donc, de changement. Il doit être un acteur motivant. C'est très important de savoir comment motiver son équipe. c'est très difficile, tu vas perdre ta vie. Et là, donc on est face à cette première décision de la vie. Et comme il a dit, c'est vrai que c'est difficile. C'est vrai que dans notre pays, donc, on est face à des réalités. Mais là, moi, ce que je conseille, donc c'est mon expérience à moi. Je ne dis pas qu'il faut... Bon, c'est des choix, voilà, c'est une décision. J'ai écouté cette petite voix. Et c'est mon conseil, c'est d'écouter, de s'écouter. J'ai écouté cette voix qui me dit, voilà, c'est ta carrière, c'est ta chance, tu as une seule vie, vas-y. Si ça demande du temps, bon, je crois que ça vaut le coup. Donc c'était ma première grande décision. Et sincèrement, je crois que c'est cette décision, c'est le choix de carrière qui va après donc, déterminer tout le reste des décisions. La deuxième décision commence avec le serment d'Hippocrate. J'ai eu mon doctorat et on a eu un moment, oui, certains disent serment d'Hippocrate peut-être, mais sincèrement pour moi, donc, de lire ce serment, je vous jure que ça vous change la vie. Donc de lire ça en présence des maîtres de cette école et de mes chers condisciples, je jure et je promets d'être fidèle aux lois de l'honneur et de la probité dans l'exercice de la médecine. Ça vous change la vie. Donc là, je suis devant Dieu, devant mes collègues, devant mes maîtres, devant Dieu. Je suis responsable de ces malades. Donc, et là, donc, commence ma réelle décision au jour le jour. Des décisions, donc, oui, on pagaille, donc on est des décideurs à chaque instant. Diable, s'il vous plaît. Donc, décider pour un malade. Donc, dans médecine, déjà, il y a MED. Donc, on est obligé de méditer. Donc, on médite à chaque instant. On doit réfléchir. Donc, voilà. Donc, c'est un petit peu compliqué, mais je vais simplifier. En fait, il y a 3 grands cercles. Donc, nos choix, c'est certes tout ce qui est pré-décision, disons, donc, tout ce qui est acquis, c'est tout la théorique et tout ce qui est de nouveau aussi, comme bien sûr on continue à étudier tous les jours, c'est la recherche, c'est l'evidence-based medicine, c'est tout le théorique. Mais s'arrêter au théorique, ça veut dire que je vais être automatisé, que je vais être ingénieur du corps, mais non. Donc les personnes, c'est pas une machine, c'est pas, on ne doit pas s'arrêter à là. C'est pas de la théorique seulement. Il y a bien sûr d'autres éléments très importants. Donc en plus du cercle donc, théorique, il y a tout ce qui est patient, donc tout ce qui est psychologique. Et là apparaît donc la complexité de la décision pour un médecin. Donc il doit intégrer à chaque instant le patient qui arrive devant lui, c'est un être humain avec sa particularité, son background, son histoire, ses conditions sociales, et là, entre tout ce qui est élément, ce qu'on appelle l'éthique ou la morale médicale, et là, on partage ça avec nos amis, donc les juges. La décision qu'on fait, c'est pas pour nous, c'est des décisions pour une autre personne. Et certains donc disent que la morale commence là où s'arrêtent tous les lois. Ne t'inquiète pas, avec l'hypocrisie, non, sincèrement, donc il ne faut pas être dans ce sens-là. Pleurer pour le malade aussi, sincèrement, ça ne va pas servir au malade. C'est à chaque instant, donc essayer de trouver donc, cet équilibre. C'est réellement donc, un art
un art d'essayer de donner le meilleur pour le patient avec le moindre des dégâts. Et en déontologie, on a donc une obligation de moyens. Donc avec ce que j'ai, je vais donner donc le meilleur. Je terminerai juste par un petit mot, voilà, une image. Le plus grand stratège, il est tunisien, le plus grand décideur donc dans le monde entier, pas qu'en Tunisie. Et je crois que c'est un bon exemple sans suivre. Quand on veut, on peut. Et ce qu'il a dit, plus que décider, il faut oser. Et quand, s'il vous plaît, et quand on n'a pas de chemin, on peut créer un. Il a traversé des terres et des âges avec des éléphants, et c'est possible. Il a combattu, il a réussi contre Rome, mais tout est possible. Voilà. Merci. بسم الله الرحمن الرحيم. قدمت لكم رائد نزل العطاوي رئيس مركز اعمال المهديه، وكان معاه مساعد لغرفه التجاره وعضو المكتب التنفيذي كذلك اتحاد الصناعه والتجاره. شكرا للاخوه اللي استدعوني اليوم على تقديم هذه الكلمه في موضوع اخذ القرار الصائب. بكل صراحه نقول لكم احنا اكثر اصحاب مؤسسات مش رجال اعمال، لانه انا حسب رايي في تونس رجال اعمال قليلين جدا. في حيرة، حيرين في أخذ قرارات مصيرية. أصحاب المؤسسات اليوم حيرين، يندرى نسكروا المؤسسة، نطردوا العمال، نستثمروا، نجيبوا خدامة جدد، بدلوا النشاط، حيرين بكل صراحة. دونك احنا أمام أخذ قرارات مصيرية. شنو هو المطلوب؟ باش تاخذ اي قرار كما هذا، انا شخصيا كيفاش ناخذ القرار، رغم انه قرار يخضع لعديد القواعد. تعرفوا لانه ثم نظريات لتيوري دو بريز دو ديسيزيون مثل ريشيرش اوبيراسيونيل الكل، لكن في هذه المواقف ظهر لي ما يصدقوش. ظهر لي انا من الاشخاص اللي نقوم الصباح وناخذ قرار، نقوم الصباح نقعد نخمم شويه ومن بعد ناخذ قرار، الله اعلم صحيح ولا غلط. دونك القرار يخضع اهم حاجه إلى أنك تكون عندك المعلومة، أنك متمكن من المعلومة. يعني مثلا بالسكر المؤسسة، إذا كان ما تعرفش أنت بسكر المؤسسة شو باش نجر عليه؟ باش نجر عليه مثلا عندك عمال باش ياخذوا بار اكزومبل الهبوط نتاعهم، تنجم باش تبيع المؤسسة، تنجم باش تبيع دارك، تنجم باش تبيع الأرزاق اللي عندك، تنجم باش تفلس، الإفلاس كذلك إذا كان ما عندكش معلومة. دونك أنا أول حاجة أنصح معناها قبل التيوري وقبل النظريات هو التمكن من المعلومه، اللي عموما معناها قامت دول كامله تعمل معناها مخابرات عمل نتاعها هو المعلومه اساسا لاخذ القرار في شخص، ولا اخذ قرار في دوله، ولا اخذ قرار في تسيير بلاد كامله، هو المعلومه اللي حقيقه نحن حسب رايي كمؤسسات وكبلاد وكذا وكذا تنقصنا المعلومه. اليوم احنا حتى نسبه النمو، نسبه البطاله، نسبه اي نسبه نشكوا فيها، يدرى المعلومات صحيحه ولا غلط. اذا معناها انا نرجع نقول اخذ القرار الصائب لازم تكون عندك المعلومات الدقيقه والصحيحه. وهذاك علاش قبل اي استثمار لابد ان تقوم بدراسه، والدراسه اللي في تونس انا رغم صاحب مكتب دراسات لكن نعرف انه الدراسه غير دقيقه. دراسه معناها جوج باش نقضيو بها القضيه نتاعنا، باش تمشي البنكه ولا باش تمشي معناها تاخذ به منحه ولا غيره، ولكن من بعد عديد المؤسسات وعديد الناس اللي تاخذ قرار في الاستثمار والدراسه، خاصه الدراسه القانونيه، يدرى عندي الحق الحلم ولا ما عنديش حق الحلم، ويمشي ياخذ قروض ويرهن ويستثمر ويبني ويجيب وسائل الانتاج ويجيب كل شيء، ويجي نهار تملي يمشي حلم يقولوا له راهو سامحنا راهو ما عندكش حق باش تحل، ومش تحكي معناها في نظريات. حاجه ثانيه في مهدي واحد صرف انا نعرفه معناها خدم له واحد وفي الاخر صرف فوق المليار، وجاي نهار ما مش حل جات الولايه وقالت له ما عندكش حق باش تحل. الخطا يعود لشكون؟ اخذ قراره في الاستثمار، واخذ قراره في الانتاج، واخذ قراره في القرض، واخذ القرار كله غلط لغياب معلومه سهله جدا الى انه ما عندوش الحق باش يحل
ورصاك مسكر المؤسسه بتاعه حتى لوين نام عليه ربي تغير القانون باش معناها حل. كذلك انا نقول اخذ قرارات ساعات تقول باش نلوج على المعلومات وفي استثمار وفي غيره، والسؤال اللي يطرحوه ديما كمركز اعمال كمكاتب دراسات بربي يعطينا مشروع ناجح. شوف كان عندي مشروع ناجح ما نعطيهولكش. فهمتي ماشي؟ دونك المشروع الناجح مرتبط بالاشخاص. شخص ينجح عنده شخص ما ينجحش عنده. عادي هذا اول حاجه. دونك باش تاخذ قرار في هذا الموضوع مثلا انا نقول كلمه واحده هي انطلق. انطلق كيما سيدنا الخضر وسيدنا موسى عليه السلام. فهمتني؟ وقت اللي تلاقى سيدنا موسى مع سيدنا الخضر قبل ما ياخذوا حاجه فانطلقا ينطلقوا زوز من بعد يلقاو النتائج، ورغم عدم علم سيدنا موسى عليه الصلاه والسلام بالنتائج. لذلك انا انصح ما نعقدوهاش برشا ماهيش حاجه كبيره اخذ القرارات الصايمه وغيره. انا ننصحكم كربما عندكم افكار كاستثمار كاي حاجه انطلقوا على بركه الله واخدموا على روحكم وبارك الله فيكم. سلام. باهي اسمع، قبل ما نبدا نحكي لكم على اخذ القرار لازم ناخذ شويه قرارات. القرار الاول شعل الضوء نتاع الساعه. ميرسي فوالا منورين. القرار الثاني خلوا لنا الريدو نتاع افتح ستار سي علي. ما خيبش من الواحد يحس روحه ظهره للحيط. خاصة حيط فيسبوك. باهي. ولا باهيين قرار ثالث مهم برشا لازم تيك السيلفي. مهم برشا. تخيل نعملوا بيب من غير ما نعملوا سيلفيج مع البيب، بس راه ريان. اسمع اخطبوا عاد. عبيوا البلايص الفارغة. باش ما نقولوش بيه المهدية فارغ، شو يقولوا علينا في الدورات. فلو شوية أما بون. استنى باهي. نعاودوها. عندكم تعملوا العشية؟ سمعت البريبار كملتوا تحبوا تراجعوا ولا حاجة؟ سي بون مريكين. باهي نعاود. سمعت البريبار قبل. اي سيدي سي بون نبداو على بينيفيزيون باش تلايكوها وفازات وكل شيء. اي سيدي اليوم استدعوني جماعه بير المهديه باش نحكي لكم على بريز دو بون ديسيزيون. الحقيقه ما عندي حتى ادنى فكره على كومون اون برون بون ديسيزيون. بون اترونيت معناتها من الاول انا جيت باش نتسال فيها. السلام عليكم ورحمه الله وبركاته. بون انا طلعت فوق الركن طلعت خلينا نحكي لكم شويه حكايتي معناتها كيك بوتيتر تعاونكم في يوم من الايام انكم تاخذوا لي بون ديسيزيون. على خاطر j'ai pris énormément de mauvaises décisions dans ma vie. Je sais pas si être aussi aujourd'hui هوني c'est une bonne ou mauvaise décision. طبعا عندي حتى فكره. قولي لا سي لا فيريتي. انت عندك فكره جيت لهوني بون ولا موفيز؟ هيك ولا اون ديريكت على روح بقر على روح اسكت نزلنا خلينا نروح نحوش المسلوب. خلينا ستار. السلام عليكم يا جماعه الله كيف الامور باهيه وبارك خاصة وقت يطفيوا الضوء. يا جماعه وقت كنت صغير انا كنت نحب نطلع مخترع. بالحق عامل هكا لابوراتوار وكفازات. احنا الجينيراسيون تاع جراندايزر انتم ما خلطوش على الفازات هذوما. انت جينيراسيون ما هم ما خلطوش على جراندايزر. قلت نحب نخترع روبوات هكا وفازات كل شيء. حتى لين وصلت للسانكيام اني سكوندير. في السانكيام اني سكوندير عيطونا وقتها في ايميسيون تاع تلفزه تتصور. انا كنت في سفيكس تتصور في الاذاعه تاع سفيكس اسمها للشباب فقط. ليميسيون وقتها تحكي على مصروف الجيب. عندي كده وانا ذكرت قلت لهم وقتها علاش لا مصروف الجيب باش الواحد يشري
هذيك الريبوك بومب وقتها موضه هذوما حوايج تاريخيه معناتها سي بري هيستوريك نعرف ما عادش موجودين. دخلت الاستوديو كود فودر الاستوديو قلت هذه هي الخدمه اللي نحب نعملها. نسيت حكايه المخترع وقلت جيم بيان فير انيماتور دو قلت نحب نولي انيماتور تاع تلفزيون. سوف كو انا من عائله متواضعه الوالد يخدم خياط وقلت له بابا نحب بعد الباك نمشي نعمل إبسي. قال لي ما عنديش فلوس باش نخليك في تونس. واضحه هذه اول خيبه امل تجيك في حياتك شالبوك باع. سوف تعلمت اول حاجه ممكن نتعلموها في كافي مهام. تعلمت en attendant d'avoir ce qu'on aime aimons ce qu'on aime. دونك قلت انا مش نعمل انيماتور تلفزه مش نعمل انيماتور تلفزه لكن مع تاجيل التنفيذ تو ما نجمش. ايش عندنا في سفاكس؟ عندنا اذاعه سفاكس. مشيت دقيقه السلام عليكم وهذه ثم حاجه برشا منكم داير المدام كانت حكيت عليها بس اوزي نحي الحشمه الوجه اللي مش تحشم بيه امشي بيه لإذاعة سفاكس. جيت عملت كاستين قالوا لي سي بيان مرحبا بيك ادخل اخدم. شنو مش تخدم روبورتير. شنو هي روبورتير؟ عام 93 الحكايه هذه. يعطيونا نقرا سي اون ماشين دونجسترمون تستعمل لي بون دي مانيتيزي توزن 22 كيلو. تهز على ظهرك تقصد ربي للشارع تسال مثلا عن الحب حاجه باهيه ولا خايبه. دايما مازالوا يسالوا علينا اليوم لازم تلقى ثم ايميسيون في العام على الحب. كنا قدير وقدر. دخلت نخدم وانا ما في مخي حتى حكايه فلوس ولا حكايه جيست انا نحب نخدم الخدمه هذه. بعد 3 اشهر عيطوا لي قالوا لي باش نخلصوك. باش نعطيوك ميموار سميوها ميموار خلاص هذا يا جماعه كي يجيش تخدموا اسمه بالميموار. قداش خلصوني يا جماعه؟ اي بزيد تحديدا اوكي سي بون فات محاولات سي بون 56 دينار 4 دينارات في الجمعة بالضبط 4 دينارات في الجمعة. مي كنت فرحان بها برشا الحكاية هذه خاطر ما كنتش حسيت باش يخلصوني الحكاية. قعدت نخدم هكاك 4 سنين. دونك عامين باك ومن بعد دخلت نقرا فاك دو ليتر في سفاكس ونخدم في إذاعة سفاكس. كملت قراية وتطورت في إذاعة سفاكس، وليت اسيستون دو برودكسيون، وليت برودكتور، وليت انيماتور. بعد قداش؟ بعد 6 سنين. في عام 2002 استقبلت طفله تقرا في الليبسي، جات عملت عندي ستاج وانا في إذاعة سفاكس. الحقيقه حاولت نعمل معها الخير من غير تخديم مخ. من بعد لقيتها في إذاعة في كنال بنطيان قالت لي نزار راهو ثم خبر ب1,000,000 جنيه قاعدين يحضروا في إذاعة خاصة في تونس. إجا أعمل كاستينج. قلت لها يزي ألفة راك تفضل إذاعة خاصة في تونس سي امبوسيبل. الحكاية هذه عام 2003 ما ثم حتى إذاعة خاصة في تونس وحتى واحد ما يحلم بالحكاية هذه. قلت لها وباش نضحك عليك هاني مش نمشي نعمل الكاستينج. يبقى مشيت عملت الكاستينج. نلقى روحي أول صوت وأول مدير برمجة نتاع أول إذاعة خاصة في تونس عملت. Et cette argent-là بعد 18 سنة خدمة عند العباد بين إيتاتيك وبريفي قررت عام 2008 إني نعمل أول مؤسسة نتاعي. دونك بما إني نخدم في الأوديو فيزوال قررت باش نعمل شركة إنتاج سمعي بصري. وهي خيبة المسرح. 120 مليون الريت نتاعي شايح باش دبرتهم. في ظرف 3 أشهر قطعتهم من بعضهم. فشل ذريع جدا. لكن هذا ما يمنعش انه في 2009 قلت والله لاني مسيد. جات الفرصه باش نشري يونيفيزيون ماجازين. يونيفيزيون وقتها كانت عندها صعوبات ماليه. جاوني الاولاد قالوا لي علاش ما تدخلش معنا شركه. قلت لهم نتشنقى مع الجماعه لا يلا. مي بما اني كليت برشا مسقط كنت تتذكروا في الحلقات السابقه بريفيوسلي. فقلت المره هذه يلزمني نعمل حاجات مهمه برشا اللي هي ندرس المشروع نتاعي بالباهي، ندرس المارشي، نعمل يونيتي دو مارشي، نشوف شنو هي الحاجات اللي ما هيش ماشيه ونصلحها.
ما فيهاش حل يا جماعه، يلزمنا نلقاو حل مع بعضنا. يلزمكم تزيو من التبزنيس في الفيسبوك. اغزر على اليمين وعلى اليسار بربي بزنس اون ريل لايف، ابني مستقبل. انترنت استعملها باش تبني حاجات بلوز انتليجون. جوجل إلي لا بور دوني دي زيدي. فيسبوك نجمو نستعملوه باش نخدمو. ثم حاجات اكستراوردينير موجوده في الانترنت استعملوها بور كونستروير دو لا فالور. العباد الكل تحب تاخذ، تاخذ شنو؟ يلزم نعملوا قبل ما ناخذ. Il faut avoir une valeur pour la partager. On ne peut pas manger un gâteau إذا ما صنعناش لو جاتو. سي سا ليدي، قبل ما تفكر أنا اليوم شنو باش ناخذ من الفاكولتي، شنو باش ناخذ من العائلة نتاعي، شنو باش ناخذ من تونس، قول كيما قال جي اف كي. أنا شنو عطيت للعائلة نتاعي، أنا شنو عطيت لتونس، أنا شنو عطيت للفاكولتي نتاعي. ما تنساوش، لا يغير الله ما بقوم حتى يغيروا ما بأنفسهم، مش ما بعائلتهم ولا ما بحومتهم ولا ما بوطنهم. كل واحد يبدا يكنس قدام باب داره. غدوه الشارع الكل يولي نظيف. واخر حاجه ممكن تعلمتها من حياتي باش نودكم بها، جيسبير تقنعكم وتعاونكم. الفو افوار توجور ان بتي غران دو فولي. شويه هبله. تعرفوش علاش الهبله مهمه؟ على خاطر لو كان نقعدوا ديما نخمموا في الامور المقننه، سكون ابيل ريفليشير دون لا بوات ان ذا بوكس. حتى شيء ما يتغير وحتى شيء ما يتطور. Il faut sortir d'une zone de confort. اخرجوا من القوالب اللي حطوها لكم. لو سيستيم اللي لا باش يخليكم مقولبين، قوم 8 نتاع الصباح، امشي اقرا، جيب نتيجه باهيه باش تاخذ شهاده باش تخدم. واذا ما ثماش خدمه على فكره كيسمو غفاء. نو. اذا السيد عامل سيبكوم ومشى يخدم بعديك عمل بيجوتري، ثم دينيرمون طبيبه مشات عملت اون بتيت ميزون دوت، ثم برشا عباد منكم باش تجيها افكار اخرى شويه فولي وما تخافوش. فينالمون كلنا نغلطوا، سي دو ليكسبيريونس كوم اون ا توس دي. اي amusez-vous bien. يزيو من الميزيريا اللي عايشين فيها، سي لا ميزير انتلكتويل. لا في اي بال اوتور دو نو. راكم عايشين في المهديه، ما تتصوروش قداش الشانس وقت تخرج تلقى البحر. ثم عباد تخرج تلقى حيط باب الجيران. سي كاتاستروفيك ولا بالحق. ثم احنا كنا نخدموا في تلفزيون في بيرو، ما كانش عندنا امكانيات il y a 2 ans. البيرو نحلو نلقى ديما لي سوتيان جوج ولي سليب نتاع الجاره معلقين. ما تتصورش قداش محبط للعزايم خاطر ما تعرفيش الجاره انت. Donc, et pour finir, je vais partager avec vous un petit secret. En général, je le partage avec tout le monde. فما فيلم تفرجت عليه عامين التالي اكسترا اوردينير، بدل لي حياتي. الفيلم هذا اسمه لو سكري. ادخلوا على جوجل حطوا الفيلم لو سكري. اذا الفيلم هذايا تقولوا 90 دقيقة نجم يبدل في حياتكم حاجة، كونتاكت @univision.net قولوا لي كمان شنو بدل في حياتكم ونشكر لكم. سينو يبقى انا غالب عليا وعليكم. ميرسي بوكو. ثانك يو.